ایجوکیشن نے جنکوانی واسطہ۔ نوں ادا چہ چنچو ما وانگ روگا ہاں، چاہے میل یا فیمیل، باید وتی میتگ توکا ما گونڈوانا بوانینا۔ مطلب، اے بلاہیں کارے نے سر۔ جی۔ ایشی ما مینیج کت کناں بغیر زر۔ تو اے دراہیں معاملاتانی حل پدا کئیت پولیٹیکل آرگنائزیشن اور مئے دگہ سر کمزوری بلوچ موجودہ ہمیں فیوڈلسٹک یا ٹرائبل چیا چی پد ما آرگنائزیشن چی ترساں۔ جی۔ ما ڈسپلن ءِ پابند نہ آں۔ حالانکہ ما بلائیں گپ جناں، لیکن مارا انسٹیٹیوشن آنی ڈسپلن ءِ پابندی سک توری۔ جی۔ ما ادا نہ کن۔ حالانکہ ما ہمیں سردارانی قبائلی اے ڈسپلن ءَ زور رواں وترا پابند کناں۔ لیکن ہما انسٹیٹیوشن کہ یک قوم ءِ چاگرد ءِ دیمروی ءِ خاطرہ جوڑ بی، آئی ما وترا پابند نہ کناں۔ یا آئی جوڑ کنگا تیار نہ ہاں۔ تیار نہ ہاں سر۔ ہاں۔ ما ادارہانا کوشش کناں پروشگے۔ ہاں۔ اور یہ فیوڈل سائیکی ایشی مستریں کمزوری ہمشی، آ ادارہ جوڑ بی، اودا ڈسپلن بی، اودا درستانی برابری بی، چاہے کسے بھی بی نا۔ ون پرسن ون ووٹ۔ ادارہ انسٹیٹیوشن ہمیں وڑا بی ڈیموکریٹک۔ اور اودا سوال کنگ بی۔ اور فیوڈل ہے یا مئے سردار ہے، مستریں کمزوری چیئے، آ سوال کنگ ءِ ترا حق نہ داں۔ سوال مکاں کہ انسٹیٹیوشن جوڑ بی، اودا گڑا سوال سوال لازم بی۔ تو اے خاطرہ اے نہ کنا اور مئے بدقسمتی ما وانندہ مردم، ہاں۔ وانگ صرف ڈگری گرگ ءِ نہ نا۔ ہاں۔ ہما شاید مئے شعور ءِ سطح آنے یا ما جان بوجھ کے چیزے ما شروع ہے وہ کہ مئے کرا دو لیول ہے نا ایکسٹریم۔ یا ما انتہا رواں یک اے درستیں عملہ چے درکاں، یا آئسولیشن ءَ رواں، یا ما اے نیمگا کائیں مراعات و کرپشن بدعنوانی ءَ۔ نوں اے درمیان ءَ جی۔ مینٹین دارگ اور انسٹیٹیوشن آنی ڈیولپ کنگ اور ما پرو پیپل بوگ، اے بلاہیں چیلنج ہے سر۔ جی۔ اور ہر یک وت کس بداری وتارا منی خیال ہے ایشی ءَ چہ مستریں قربانی نیست۔ جی، باز جوان۔ جی شرفداراں، انسٹیٹیوشن ادارہ ءِ جوڑ کنگ المی ہے، پرچہ کہ قومانی دیمروی ءِ واسطہ ہر وڑیں ادارہ بہ باں، چاگردی بہ باں، لبزانکی بہ باں، سیاسی بہ باں، یا دگہ ادارہ بوت کناں، معاشرے توکا آہانی کردار بوت کناں، پرچہ کہ ادارہ مختلف اثر اندازی کناں معاشرے تہا، چاگرد تہا۔ تو اشانی جوڑ کنگ واسطہ بازیں اڑاندے بوت کناں۔ اے اڑاندانی مائنڈ سیٹ ہم بوت کناں معاشرے تہا، خاص کر مئے بلوچ معاشرے تہا کہ آئی توکا اے ترس و خوف ہستیں کہ ہمے ادارہ وسیلہ مزنیں دیمروی بوت کن، تعلیمی دیمروی بوت کن، سماجی ترقی بوت کن، انچو کہ چیئرمین صاحب گوشگا جست کنگ ءِ، سوال چست کنگ ءِ ہمت بوت کن، بلے بغیر ادارہاں قوم دیما نہ رو۔ فرد، چوشیں کہ فرد کردار باز ہیں کہ آہانی کردار چو ادارے بوتا، انچو کہ سید ظہور شاہ ہاشمی بہ بی، گل خان نصیر بہ بی، یا صبا دشتیاری بہ بی، بلے اے وڑیں مردم پدا کم آں، لازم ادارہانی اثر آہانی زیادہ ہیں۔ نوں باید انت زیادہ ہیں زور علاقہ مہلوک، ضرور سرکاری حوالہ بازیں نزوری ہستاں، بلے وت چست باں، ہوار باں، اگر قومی دیمروی لوٹاں یا سماجی دیمروی لوٹاں یا وتی میتگا ڈیولپ کرن لوٹاں، تو آ وت دیما بیاہاں، توار جوڑ باں، عوام ءِ وتی علاقہ ءِ، گڑا بازیں اڑ و جنجالے گیش گیوار بوت کاں۔ اے ہمت، اے الاند لوٹیں۔ بلوچ انچو کہ مسئلہانی حوالہ گپ جا اسٹوڈنٹانی بازیں معاملات ہستاں۔ بلوچ ایگوسٹ ہیں۔ بلوچ ہر چیز قبول نہ کاں و وتی، وت ہماشی من کشتا الار ہیں، قبول، من نہ کشتا الار نہیں۔ تو ای مزاج بلوچ توکا ہستیں۔ بلے ایجوکیشن حوالہ مشاں کم نہ، بلکہ باز تبدیلی اتکا۔ تو چیش اگہ من ایشی سرا دومی سوال، ہمے سوال گوں تو ہم ہستیں گوں، بلے بالاچ ہمے جستا کناں کہ ما گوشیں کہ یک ادارے بی، آ منی دستا ہیں، یا منی حساب بچلی، یا منا چہ بغیر دومی بوت نہ کن۔ ای با جینز مئے توکا ہستیں، یا ای ایجوکیشن سماج ہمچو ترقی بکن، ای کمتر بوت کن۔ من گوشاں آ دگہ قومانی توکا نیستیں، بلے منی وتی آبزرویشن ہے کہ مئے کرا گیشتریں۔ ما ای چیزا زیادہ گوشیں۔ و ایشی مارا نقصان تاریخی حوالہ ہم داتا۔ ما وتی حاکمی ہم داشت نہ کتا، وترا نقصان داتا۔ و مروچی ہم ہے، ادبی معاملات باں، سیاسی معاملات باں، ما یکی دومی ءِ مستریں دشمن ایں۔ اے بابت چیزے گوشیں۔ سر بچار تو ایگو ءِ گپا جنے، ہما کہ بلوچاں باز وشیں کوٹیشن ایشانی کہ من نہ کشتا الار نہیں۔ ہاں۔ تو اے ہما بلوچاں کہ گوشتا، واقعی مئے چاگرد ءِ سرا فٹ بی بلوچ چاگرد ءِ۔ اے گپ ءِ توکا ہچ انکاری نہیں کہ مئے کرا کہ بچار مارا نقصان لہتے مئے رویہ، ما گوشیں مئے روشتا مارا نقصان داتا۔ اے ہم رویہ توکا جی، جی۔ اے مئے رویہ چیئرمین صاحب چوکہ گپا ہے، باز چیزاں ما دومی ءِ سرا لازم بچار تئی کرا کہ تو گوشے دومی ءِ سرا لازم ہے شمبے لڈا۔ اے چیز نہ ایں۔ اگاں واقعی ما یک نوکیں دنیایے ءَ زندگیں، اگاں واقعی ما وتا یک زندگیں قومے گوشیں، اگاں واقعی ما گوشیں کہ ما یک ایجوکیٹڈ قومے دیمتر بیگ لوٹیں، ما دنیا ءِ دومی مہلوک ءِ، دومی قومانی وشحالیں تر دیمروی کتگیں قومانی برابری ءَ اوشتگ لوٹیں، گڑا مارا وتی جند ءِ کہ گوست ءِ کہ ہرچی غلطی بیتگاں، ردی بیتگاں، آ منگیاں۔ چیئرمین صاحب ادا نشتہ، مثال کہ بی ایس او ءِ وڑیں یک بلائیں ادارہ ئے کہ آئی ءَ را بلوچ چاگرد ءَ من گوشاں کیڈر داتا، اودا ٹیچر جوڑ کتا، ڈاکٹر جوڑ، نا تہنا نعرہ و اوگام جتا بی ایس او ءَ۔ بی ایس او ءَ مرچی، مطلب بلوچستان یونیورسٹی ءِ مثال ءَ دئے، بی ایم سی ءِ دئے، ہمے اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ جدوجہد ءِ بدولت ءَ کہ تو اے وڑیں چیز اویل کتگاں۔ بلے پدا ہم ہر موقع و موڑ ءِ سرا وختے کہ تو وتی پیک ءَ اتکگے، ہمے پروشگ چیا بیتگاں؟ مطلب ما بہریں پرچا چاکر پروشگ ہمے رویہ وجہ بوتگاں۔ ہمے رویہ کہ من نہ کشتا ہلار نہ ایں۔ ہمے رویہ انگت بلوچ چاگرد ءَ ہست و ہمے رویانی سر تو چے تبدیلی نیتکا، بدلی کمی اتکا سر، نیتکا؟ من گوشت کناں کہ مطلب کم کم بوتا۔ یک حقیقتیں گپے، وقتے کہ ایجوکیشن کئیت تو عربانی مثال ءَ بزیر، مطلب عرب کہ بیتگاں آ وقتا، تو آ زمانگ ءَ چچو جاہلیت ءِ زمانگ بیتگ۔ مشہور ایں کہ وتی جنکیں چک بھی تاکہ کشتگاں دور۔ تو مطلب بلے مرچی تو گندے یک تبدیلی اتکا۔ ہرچ وڑ بہ بی، اگاں ڈیولپمنٹ ءِ حساب ءَ بچارے تبدیلی اتکا، آہانی نفسیات ءِ حساب ءَ بچارے کمے ترا تبدیلی گندگا کہ تو ہمے حساب ءَ سر، مئے کرا ای کہ بیہیویئر ءَ، اشانی اگاں تعلیم ہمینچو دیمروی بکاں، ایجوکیشن، علم و زانت دیمروی بکاں، اے چیز کم بیان کناں۔ بلے اے چیز سر ہستے تو ایگو ءِ گپ جا۔ تو اے ایگو باز وقتا مطلب نفسیاتی طور پر بلوچ ءَ گون ایں۔ تو اگاں بشے اشیا گوں تعلیم ستر مزن بہ بی، بلے ہما کہ نفسیاتی حسابا اگاں ترا کہ ہما ایگو سرا سوار ایں بلوچ گوشاں کہ تو گوشے گوشا ایجوکیشن ءَ ہچ اثر انداز نہ کن۔ اثر کن، بلے آ ہستیں، ورست زیرو نیتیں، زیرو نیتیں، ہاں۔ لیکن کہ تو یاد دیا کم۔ ایگو مئے مستریں کہ دیمروی ایں، من گوشاں کہ ہمے ایگو اور دومی کہ ادارہ پرچا ترقی کنگا نہ، آ بھی ہمے ایگو تعلق ایں۔ کہ پرچا کہ ما سر ادارے دیمروی کنگا نہ ایں۔ ما ادارے نی بدلا شخصی، دو چیز، ایک اجتماعیت، ایک انفرادیت۔ مئے چاگردا انڈیویجول بیسا ہر کس گوشی کہ من بباں۔ منی لا ہمے گپے توکا انڈیویجول آہگا ایں نا، آئی توکا پدا ہم ایگو آہگا ایں کہ بھئی منی فرد یا منا چے شروع، منا چے ختم بی، منا چے شروع، منا چے ختم بی۔ تو اے معاملات آہگا ایں۔ واسا انچو کہ اے وت یک بنیادی طور بلاہیں سرحال ایشی سرا ما دو سے پروگرام ہم کتا۔ ایگو ہر قوم توکا من کا ہستیں، بلوچ توکا اے معاملہ گیشتر گندگا کیت ایں۔ او ایجوکیشن توکا منی لا پرچہ لہتیں چیز انسانی فطرت توکا بی۔ لازم بلوچ یک مزاجی، نفسیاتی طورا، تاریخی طورا گونی گوں۔ تو لازم دنیا ءِ ڈیولپمنٹ، ترقی، سماجی ترقی، تعلیمی حوالہ،